دروت درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ وش و سلامت باتت، امروز بہار باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمنداں، مرچی منی دیما پدا کتاب انت، ہدے گوں پل و ٹیٹکاں۔ میر ساگر رحمان اے کتاب ءِ نبشتہ کار انت و اے کتاب چاپ و شنگ کتگ انسٹیٹیوٹ آف بلوچی ءَ گوادر ءَ۔ و اے کتاب شنگ بوتگ فروری 2025 ءَ۔ مرچی اے کتاب ءِ کہ استیں ما سیمی بہر ءَ، بزاں مئے مراگش ءِ سیمی بہر ایں و دیمتری کہ استیں نبشتانک ءِ نیمگ ءَ ما رویں۔ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ تا ایشی الما سبسکرائب بکنیں۔ مئے واہگ انت کہ ما بلوچی کتاب ہمے وڑا کہ استاں آڈیو دروشما شمئے دیما بیاریں۔ بگ ءِ احوال۔ بلوچی عہدی شاعری ءِ حوالہ ءَ ہیبتان بیبگر ءِ نام ءَ نامینتگیں شعر راجدپتری تاکاں باز اہم انت۔ کماش گوشنت کہ ہیبتان رندانی کٹم میرالی ءِ معتبر و مزن مالداریں مردے بیت و سیادی ءَ ہم چاکر ءَ نزیکیں مردے بیت۔ بلے چون و چے پیم، اے جست ءِ پسو دنیگا گار انت۔ یک نیمگے روایت انت کہ چاکر ءِ لوکی ہیبتان ءِ بگ ءَ گون کپیت یا پہ زانت روان دئیگ بیت۔ ہیبتان وتی کول ءِ پدا لوک ءَ چاکر ءَ نہ گردینیت۔ رند لشکر کننت کہ ما چاکر ءِ لوک ءَ ہیبتان ءِ بگ ءَ نیلیں و پدا گردینیں۔ بلے چاکر درمیان ءَ کپیت و ہمے گوشیت کہ منا ہیبتان پہ یک لاگریں لوک ءِ زہر کنگ ءَ ہچ وڑا شات نہ بیت کہ چوشیں باز لوک من پہ نام اللہ فقیراں داتگ و ڈومباں بکشاتگ انت۔ پہ مڑا لانچتگیں رند چاکر ءِ گپ ءِ پدا دانکے ہم دپا نہ کشنت و ہیبتان ءِ سیاہ گوات بزاں بگ ءِ بورینگ ءِ نیت ءَ چہ ہم توبہ و استغفاری بنت۔ بزاں رند ہیبتان ءِ بگ ءَ نہ جننت کہ چاکر ءَ آیان ءَ مکن کتگ ات۔ بگندے شعر ءِ ساہیل ءَ۔ بستگیں راج ءِ لاگریں لوکے قہر کناں، باسک ءَ پروشان و ہیب و آزار کناں، سکی زیریت کئی نیوانا من ساہ کناں۔ من چشیں لوک پہ چنگ جنیں ڈومباں داتگ انت، نام اللہ ءَ من فقیراں بکشاتگ انت۔ و مئے پہلوانانی گوشگ انت کہ چندے مدت ءَ رند گوہرام شپے لشکر کنت و ہیبتان ءِ بگ ءَ جنت۔ چوش کہ اے شعر ءِ ساہیل ءَ۔ دیر نہ بیتگ کہ چاکری جتپان ءَ کزائی گوانکے جتگ، بگ وکاباں گوں سینگ و سرمباں بوتکگ انت، چاکر ءِ شیہک پہ وتی چماں دیستگ انت، پلگدیں گوہرامی چوکاں رمبینتگ انت۔ دگہ نیمگے روایت انت کہ چاکر ہیبتان ءِ بگ ءَ بورینیت۔ بگندے شعر ءِ ساہیل ءَ کہ من نزانتگ کہ چاکر ءِ شیہک چوش کنت، جاڑو ءِ بچا گوں پت ءِ دستا کوش کنت۔ ہیبتان بیبگر ءِ گڑیں بگ ءَ پروش کنت، بارت منی دشتار ءَ منا پونز و گوش کنت۔ دگہ نیمگے احوال انت کہ بگ ہیبتان ءِ اناں بلکیں چاکر ءِ بورینگ بیت، انچوش کہ اے شعر ءِ ساہیل ءَ انت۔ وپتگیں وابا چاکرا معلوم دار کنت، بگ تئی سردار برتگ و دوشی دژمناں، قوم لاشاری گوڑواں ناپتار داتگ انت۔ ہو۔ تیٹیں دنگاں گوں مزن دنزاں گپتگ انت، ننگریں گوہرام ءِ چوکاں رمبینتگ انت۔ آخر الذکر شعر کہ سلیمانی ورژن ءِ تہا انت، وتی بیان ءَ گوں راستی ءَ باز نزیک و محکم تر گندگ کیت۔ و اے گپ ءِ مستریں دلیل اے شعر ءِ صداقت انت۔ مئے کرا جاہے گوشنت کہ ہیبتان ءِ بگ دست ءِ چاکر ءَ بورینگ بیتگ و جاہے گوشنت کہ چاکر ءَ ہیبتان ءِ بگ پہ لاگریں لوکے اشتگ و نہ جتگ و جاہے روایت انت کہ ہیبتان ءِ بگ ءَ گوہرام شپے پہ مزن دنزے جنت و بارت و رند و میرالی گوہرام ءِ رند پداں گران رونت و بگ ءَ پچ گرنت و پدا کارنت۔ و نی رند ہیبتان ءِ پچ گپتگیں بگ ءَ گوں وت دارنت و ہیبتان ءِ راہ دیگ ءَ انکاری بنت۔ دوئیں نیمگاں وت ماں وت لشکر کشی بندات بیت کہ شے کہیری تہا دور کننت و اشاں پہ سول و تران راضی کننت۔ نی گپ کیت ادا اوشتیت کہ چاکر ءَ اولا گوشتگ ات کہ من ہیبتان ءَ را پہ لاگریں لوکے ءَ زہر کت نہ کناں۔ و پدا لاشاری کہ ہیبتان ءِ بگ ءَ جننت و چاکر دیما در کئیت و بگ ءَ چہ گوہرام ءَ پچ گیپت، گڑا پرچا ہیبتان ءَ را آئی بگ ءَ نہ گردینیت؟ اے بری چی بیت زاناں کہ چاکر ءِ نیت پہ بگ ءَ یکپارگی وتی براتاں دغا بہ بیت و آ وتی زبان ءَ بوارت۔ ادا اے گپ یک سار و سرپدیں مردمے ءَ مانگیشینگ ءَ بس انت۔ مئے نیمگ ءِ شعرانی تہا گوشگ انت کہ گوہرام وہدے ہیبتان ءِ بگ ءَ جنت، گڑا چاکر چم ءِ وت آئی ءَ بگ ءِ برگ ءَ گندیت۔ گوہرام گوں وتی لشکراں بیئیت و بگ ءَ بگڈیت و پہ ہیر و سلامتی آ ہند ءَ در بیئیت و بروت و چاکر نہ ہئو بکنت و نہ اناں۔ اے گپ سمجھ ءَ در انت۔ سلیمانی ہند ءِ شعری بیان ءِ ردا ہمے گوشگ انت کہ بگ چاکر ءِ لاشاریانی دست ءَ شپے بورینگ بیت، نہ کہ ہیبتانے۔ چاکر واب بیت، گڑا چاکر ءِ جت چاکر ءَ چہ واب ءَ پاد کننت کہ بیا سردار، اے رنگیں قضائے کپتگ کہ تئی بگ لاشاریاں جتگ و برتگ۔ اے گپ ہم گوں دلیلاں اے وڑ تچک انت کہ مئے ہندی شاعری ءِ بیان چش انت کہ دیر نہ بیتگ کہ چاکری جتپان ءَ قضائی گوانکے جتگ۔ زاناں ہیبتان ءِ جتپان اے وہد ءَ وشواب بیتگ انت کہ دعویدار بیاہنت و بلاہیں بگے بجننت و برونت و ہیبتان ءِ جتپان آگاہ مہ بنت؟ مئے ہندی شعری حوالہاں ہانی شے مرید ءِ غماں سیگی انت و سلیمانی ہند ءِ شعری بیان ءَ آ دیما در کئیت و لشکر ءَ شور و سلاہ دنت کہ اے وڑ کنگ پہ شما نپ انت و اے وڑ کنگ انچو، اے وڑ تاوان انت، انچو کہ ادا بیان کنگ بیتگ۔ لانچتگ رنداں پہ مڑائی و جیڑواں کہ چاکری زونگا نیلوں پہ میراں پوتراں رند شہ کٹان و پلنگاں ایر کپتگ انت، در کپیت ہانی میل و ماڑی و کبواں، چاکر ءِ دیما ایر کتے سونائیں کھراں کہ لیڑہی زد ءَ زہم ءَ گوں میرال مجن۔ اے شعر کہ استیں میر ساگر رحمان ءَ چہ پیر محمد دادانی ءِ توار ءَ ریکارڈ کتگ۔ مکرانی گالوار ءَ بیبگر عاشقی و شاعری زانگ بیت کہ سلیمانی گالوار ءَ آ بامردے ہم زانگ بیت۔ اے شعر گوں ہمے بیبگر ءَ منسوب انت کہ آ مرد کہ شعراں گوشنت وت موری دعویٰ گرنت، بزاں شاعر کماں دارنت ہم، تہنا گپتار ءِ گازی نہ انت۔ مئے کرا حمل ہوتے، سلیمانی ہندا حمل رندے، بگٹی گوشنت حمل مئے پیرک انت و ما رندیں و پدا لاشاری ہوت انت۔ مئے کرا ترک ءِ لشکر ءَ گوں وتی ناکو شاہو ءَ جنگ دیوکیں بامرد تلانگ ءِ نام ءَ زانگ بیت۔ اودا بالاچ نامینگ بیتگ۔ ادا ہانی ءِ پت ءِ نام دینار انت و اودا مندو انت۔ اصلا مئے کرا کلاسیک سے بار ءِ اندرا انت۔ اوگانی، سلیمانی و مکرانی۔ اوگانی ورژن انچو محکم نہ انت چو کہ سلیمانی و مکرانی گالوار ءِ تہا محکم تر انت۔ نی اشانی سرا گپ کنگ و اشانی گیشینگ و کلاسیفیکیشن دنیگا ہم شریں وڑیا نہ بیتگ۔ پمشکا مردمے اگاں جاہے جاہے مان گیشیت ہم گڑا میاری نہ انت۔ دیمتر ءَ کتاب ءِ کسیں تہا ہمے شعر ہیبتان بیبگر ءِ نبشتہ ایں، رویں اے شعر ءِ نیمگا۔ چھتر ءِ بازار ءَ چہجویں رانیاں گلیں، پٹلیں رنداناں مراگاہ و منگہ انت۔ ہیبتان ءَ من رند ءِ دیوان ءَ کول کتگ، ابر ءَ چپیں دست وتی نوتاں جتگ۔ آ کجام ڈاچی کہ منی بگ ءَ گون بیت، بگ ایش ءَ مولی کنڈگ ءَ آدیم چریت۔ ناگماں روشے چاکر ءِ لوک ءَ جاہ جتگ، سرمہار سست و ہیبتان بگ ءَ گڑ شتگ۔ گرد برو سیلام ءِ سلاماں دئے چاکر ءَ، رند ءِ سردار ءَ، ظلم و زورانی واجہ ءَ، کہ تئی مہری کپتگ ماں بگ ءِ اندر ءَ۔ گردے گران انت کہ شرط انت گوں حیثی ئیں سر ءَ، گردیت ہا روچ ءَ درکپیت ساہ ماں ڈوبر ءَ۔ تیوری سوکاہے نہ انت سیوی جنگل ءَ، مکہیں مات ءَ مار دات لولی گوانزگ ءَ، لولی داتی پہ سخنانی پالگ ءَ۔ گوں ہمے ٹوک ءَ چاکر و شہداد تپتگ انت۔ لانچتگ رنداں پہ مڑاہی و جیڑواں کہ چاکری زونگا نیلوں پہ میرال پتراں۔ رند شہ کٹان و پلنگاں ایر کپتگ انت، چنڈتیں جنگانی بدیں بنداں زرتگ انت۔ جکتگ بازار ءِ دپا ہلکے شدتاں، در کپیت ہانی محل و ماڑی و کہباں و چاکر ءِ ہگا ایر کتے سونڑائیں قرآن، گوانک جت و رندی ہبرا دروہی داتگ انت کہ لیڈہی زدا زہما گوں میرال مجن چاکر و شہداد من کہ شوئے گیڑاں گندگاں۔ شوہ حمل روچے مار پریننت آبرواں، بستگیں بان و مے کلاتان بر کننت۔ ما اے رنگیں لیڑا چندے لوٹوکاں داتگ انت، سیبی سوالی و چنگ جنین ڈومباں برتگ انت۔ رند منا مرد لیڑک و پیگام دینت، شر و شیطانی گوں وتی براتاں جوان نینت۔ بادشاہانی سارت و سوکائیں ہکلاں باسک ءَ بوریننت، نیلداں ہاس دینت۔ ما 300 اشتر کاراں تئی بگا مان دیاں۔ ما ہمے نیاما گوستگت کردے روچ زمان۔ چاکر ءَ جت گوں پرشتگیں باسکاں اتکگ انت کہ بگ لاشاراں اتکگ و بنداں بوتکگ انت۔ نیم شپی پاساں ڈاہی داتان ءَ رپتگ انت۔ وپتگیں وابا چاکرا معلوم دار کننت کہ بگ تئی سردار برتگ ماں دوشی دژمناں۔ قوم ءِ لاشار ءِ گھوڑواں ناپتار داتگ انت۔ ننگریں گوارام ءِ چوکاں جنبینتگ انت۔ تیہٹیں دنگاں گوں مزن دنزاں گپتگ انت۔ بادشاہانی ظالمیں زوراں زرتگ انت۔ کستریں توڑواں رراٹ بستگ انت، بستگ ناگمان۔ دیم چرینت انت ڈاچی گوں پریں ماہگاں۔ گار انت تئی سنگیہیں کواں ٹولی کوارگاں۔ کور دپی سیمان و کہیرانی سمبلاں۔ نی چاکر و شہداد جکت و حیران بیتگ انت، گورگیں کاڑاں دست وتی سرزاناں جتنت، گوانک جتنت، پیر و مرشداں پیراہی کتنت، زیور و سہتاں گہنڈ گوں سونڈائیں گداں۔ سوکڑیں میش گوں گپ گپ و سیہیں پنڈلاں و کل وتی کولی کتنت، زمزیل ماپراں، کسے پہ براتاں، کسے پہ جود و وارثاں۔ چاکرا گوشتگ کہ من پرے چیا زندگاں، من چہ شرمانی شربتا شیراں نوش کناں۔ ڈاچی رمبانا برونت گوں گوہراما چرنت، دشمن پہ تیرانی سرش بہر و بانگ کننت۔ آ مزن چیڑیں مرد منا سجنت وادہاں، گوں نیزہ و کاٹار و سگر سندیں کنواں۔ من بندرے سیبی یا شپے شراں گوں جناں۔ زہر گیڑت، ایبو جنت، بیہانارا چابکاں کہ داں شپے روچے دل نرنچینتگ تیرگاں۔ سیبی گانال و ڈاڈری کہجو شیرناں۔ او من نہی سایاں من ترا ہیراناں داتگاں۔ آپ گوں ہیراں رود گوں زریں کدہاں۔ من سیہ کنڈی ءَ تنگویں تاویز بستگاں کہ تو سری باتے رند ءِ گاوازیں گھوڑواں۔ پر مکنزاتے عقل و ڈالی دہشتاں کہ نوا گلا کاینت گوں رائی مردماں۔ نی سیاہ شلان انت ماں ڈاک و پٹی ئیں سرشماں۔ چمے گوں لاشاری دیہ و دنزاں داشتگ انت۔ رند و لاشاری کوکر و گرندی ڈہ ورنت، لیب کننت تیغاں، ہونش پہ چارڈک ءَ بہنت۔ چاکر و ڈاہی ہشت و 10 دگاں گوستگ انت۔ نزی گوں کلان و ہڑب دگ ءَ اتکگ انت۔ دست ءِ سوران ءَ زہرنیں کوڑی سمبر انت۔ بور نی جاڑو ءِ سہاک ءَ سینگارتگ انت۔ چکتگ تنگ و زین ہدا بنداں گپتگ انت۔ پٹلیں رند و بارگیں کرزی ڈل گرنت۔ بانگہ و لانگی ئیں کمیت کتار کننت۔ پہ نلیا و تنگ دپیں گاجا در رچنت۔ گور کتگ میلاہی دپا ترندیں ناہراں، ہومر و ریحان حسن گون انت لشکراں۔ بیورگ و میران بگ گڈی ئیں ہیبتان، ڈاڈر و سیبی ہیر دات سنی گوں مژاں۔ ناگمان دنزے رستگ ات ناڑی کوردپاں، بارگیں تازی کاتک ات گوں گروکیں نراں۔ سوب کتگ رنداں گوں لتوری ئیں مادناں و یرہیں ورنا سیبی بازار ءَ در رچنت۔ چاکری فوج گوں شل و کاٹار و نیزگاں ہول پوشی ءَ ڈال لنگی و ململاں، جان سیان انت پاد گوں نرمیں موزگاں۔ اے داں شنچان ءَ کاتکگ ہلگوشیں بہان و چرتگیں گانال الار انت گوں تیرگاں۔ تیز کن انت پاداں پجگیں مادی دژمناں، نی رند و لاشاری دیر نہ انت گوانکی مزلاں۔ جان جتگ بوراں سرم کتگ سیبی یکڑاں، ٹونک انت بجارے گال کیت رندی گہتراں۔ دستے مئے زہم انت دستے گوں ہدی چلواں۔ من شمئے دیما مور پریانی کنگرن، داشتگ انت رند ءِ سہرنیں چم ءِ ہنجراں۔ پالگی گران انت در کپگی انت کنڈگاں، پالگی گران انت در کپگی انت کنڈگاں۔ مڈ رون دیما ہا لگور پہنات دین۔ یار گیر آرت تن و تازی ہو مادناں، ٹونک نوا پجن دیروے سیاہمار وارتگاں۔ دیر نہ انت سیوی ظاہر و سہرائیں مژاں، شواں وتی جانا ریز مدہت تیگانی دپاں۔ مار پدا سنجن تانہا سالانی شگاں، و کشتگیں مردانی نشان کوہیں چیدگن، مرتگیں مردانی پدا بازیں سیہگن۔ ٹونک انت بیبگر ءِ گوہرام لاشاری گڈ مکن، رند ترا نیلاں بمبوئیں حداں بر مکن۔ پاداں گینارے یک برے دارے اشتراں۔ ما ہما مردیں سر کتگ ڈاچی ئیں گیاں، یک برے پجیں ما وتی ریش و سنتاں۔ بگ ءَ گردیناں یا شہیدی موتے مراں، بارگیں زالاں لال سدو ءَ سیگی کناں۔ چندے ہاہوتاں لیڈوی زنڈاں گور دیاں، تنگویں ناما گوں ہتک سونڈا ءَ کناں۔ سر نہ پاریزتگ من گونا سیالی گسواں، باج زو زہماں نے ترا ڈاچیاں دیاں۔ یا جینے میرالا گردے یا اونی ہیں دپاں، چاکر دی پجنت یک بری میرالی مڑند۔ ایبت و میراں محبتی ٹونٹ پاداں رسند، شدت و شران و شگان تاپینتگند، میر حسن رندے ٹونک ہما گرانیں بیہڑند۔ کہ حیدری ہوکان و جلب زرمبشتیں لڑاں۔ کیکتگ نپتاں کپتگنت بور گوں واجہاں، برتگ دودیمی زہماں گوں زمزیریں رہاں۔ سنچتگ ہوناں، سنچتگ سبزیں اسپراں، چے کتگ تیگاں پہ سگرانی برگاں۔ چندے آہوت گوں دنگویں براتاں کپتگنت۔ گرتگ بچاں، گرتگ ہاریپیں پتاں۔ نیزہ و کنڈی ہیں کماناں ہا گارتگن۔ جوہریں تیگاں ڈانک و ڈانڈائی رپتگن۔ کپریں زہماں ڈہل و جان دراہی درشتگن۔ بے جوڑیں گرنداں ترونگل و نیشی کپتگن۔ ساہتے گونڈیں تیگ ژلانگانا گوستگن۔ پل ہما میرالی مزاراں درائینتگن۔ ہیبتان رندے پد نہ کنزوکیں گوڑواں، ہپت گیس داتے من وتی بگ ءِ روہواں، 350 کشتگ شہ ہونی ئیں بداں۔ جنگ کتگ گوارام، سوب کتگ میریں ہیبتان، بگ گردینتگ ہژ مزن دنگیں ناہراں، بگ اش پہ ہلکانی گر و پہنادی کتگ، ٹونک ہما تنگ و دروشمیں میرانا کتگ۔ نیم مئے چاکر گوں ہڑب جنگ ءَ سستگن، نیم مئے ترک ءِ جیڑہ و جاکاں گوستگن۔ راہ پہ اشکاوے داتگ پہ کیچ و مکران، راہ پہ اشکاوے داتگ پہ کیچ و مکران۔ اژ پد و رندا کوہ مارانا رپتگن، کیچو ءِ سیم و ملک ہیرانا گوستگن۔ 40,000 رندے کشتگ آ نیامی دژمناں، مڑ کشائینتن کلراں برتگ گور کراں۔ ملان تئی راج ءِ اندرا پیڑاہی کتن، ویل و سکی و ڈکھ ہمک رنگیں دیستگاں، چاکر ءِ تیغانی دپا کیکوگ رستگن۔ نیم کشائینتگ، نیم زدگی ءَ برتگاں، کردے روچ میرالی دپ و دنتان بیتگن۔ دانی تو دورے گڑا بیا ترا ڈاچیاں دیاں۔ ما ہمے بہر ءِ زیرگا ہیلاک نیاں، نی ترا ہیر بات من تئی براتی ءَ دراں۔ لانچتگ رنداں پہ مڑائی و جیڑواں، کہ چاکری زونگا نیلوں پہ میراں پتراں، زیادہیں چوری ہتکگ و گٹا کپتگن۔ بگ سردار ءِ ڈاچی گوں ہراں 400 انت، چاکر ءِ راج پہ نندگ ءَ آرام نہ کنت۔ گڑا کلاں ہانی اتکگ شہ برزیں گواتگراں کہ من چاکر ءُ شہداد ءَ گہیں دگے سوج دیاں۔ سردار مڑ ہما انت کہ جوریں تیگاں گپتگ انت، نیکہ آ مڑ کہ مچ بینت اونگان دینت۔ اے ہما بگ انت برتگ گوہرام ءِ لشکراں۔ دژمنی مرداں تئی وتی براتاں جوانتر انت۔ اول ءُ گڈ روچے سکی گوں تو گون کپنت، زہر ءُ وش انت کہ ہر بہ تئی دڑکواں سہنت۔ پہ ہنر ہانی مصلحت انجام داتگ انت، نی ہپتمی روچا گوانک جنت میریں ہیبتان۔ گوشتی، بیبگرا گوش کنیت میرالی گہاں، من چاکر ءِ بگ ءِ دوشگا باڑائی نیاں، من ہمے بگا چے بری گردیناں دیاں، بگی گردینت ءُ داتی گوں ٹیہ ءُ نوکراں۔ ڈاچی رمبانا تلی دامانا گوستگ انت۔ بگ سیبی ءَ پجتگ دنزیں ہکلاں، نی چاکر ءُ شہداد درکپنت سیوی بندراں۔ اتکگ ءُ سردار جک اتنت بگانی دراں، چاکر ءَ آ روچ گورتگ چو گنگریں جڑاں۔ گوانکی سردار ءَ کشتگ ٹیہ ءُ نوکراں، بیار ات مئے کارچا من وتی جان ءَ سارت کناں، نام ءِ اللہ ءَ میہڑے ہیرات کناں۔ چاکر ءَ میرالی گہیں نزی آرتگ انت، رتکگیں کٹان ءُ پلنگاں نادینتگ انت۔ نشتگ انت کرسی ءُ مزن پاندیں بیٹکاں، بانکر ءُ دراہی ءُ ملاقات ءُ کندگاں، بوڈ گوں تالیاں، رود گوں سبزیں کدہاں۔ نی چاکر ءَ گوانک جت ڈومب گوں سیوی دپتراں۔ چاکر ءَ گوشتگ، بشکنت میرالی مڑاں، بشکنت رند ءُ بشکنت دوست ءُ دژمناں، بیورگ ءُ میران ءُ سخن پالیں ہیبتان، رند ءِ سردار ءَ زیادہیں جاگیر داتگ انت۔ پورہیں سیوی ءِ سرے داتی پہ انعام، ڈاڈر گوں بوناں کہ شمئے بور ءِ تیرگ انت، چاکر ءِ میلائی دپ ءِ گنڈوا چیا رونت؟ ءُ کشتگیں جوان دی شمئے سیہاں گوں بہند، لکھت ءُ داتے گوں قلم ءُ کاگداں، رند ءُ میرالی ہیر ءُ انجاماں نشتگ انت۔ اے شعر کسیں میر ساگر رحمان ءَ چہ پیر محمد دادانی ءِ توار ءَ رستگ۔ شرپمنداں، کتاب دیما روان کنت، مرچیگیں ہاترا ہمینچو۔ دیمترا ما شے مرید ءِ قصہ ءَ وانیں ءُ دگہ ہادی شعر ءُ کلاسیکی داستان ءُ قصہ ہاں گوں شما ہم دیوان ہم تران بیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ۔ History Maker Balochi.